سورة التين مكية. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين. صدق الله المولانا العظيم. যারা ইউটিউব থেকে দেখতেছেন তারা সাবস্ক্রাইব করবেন আর ভিডিওটাকে শেয়ার করে দিবেন ইনশাআল্লাহুল আজিজ।